درود بیننده های عزتمند تلویزیون تاجیکستان. برنامه سیاسی و تحلیلی در موضوع روز منظور شماست. کارشناسان اظهار می‌دارند که در شرایط امروز شدت گرفتن روندهای سیاسی و آسیب پذیری جامعه ها از نگاه ایدئولوژی، مسئله خودشناسی و خودآگاهی و وطن دوستی شهروندان مخصوصاً جوانان خیلی مهم گردیده است. در برنامه امروزه ما وابسته به ماهیت وطن دوستی و زمینه‌های تشکل دادن آن با یک گروه کارمندان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان همصحبت می‌شویم. همصحبتان ما هستند مفتونه سویرزاده، بنظیر شریفزاده، نصرت الله محمودزاده و منوچهر نظرزاده. خوش آمدید به برنامه. بسیار خوب است که برنامه امروزه ما با اشتراک پیش از همه خود جوانان صورت میگیرد، چون جوانان نیروی اساسی پیشبرنده جامعه، آینده سازی وطن و ملت هستند و وقتی که از دیدگاه یک جوان، از دیدگاه یک جوان صاحب تفکر به دلخواه مسئله اجتماعی توجه می شود، از جانب جوانان دیگر خیلی فکر میکنم خوبتر پذیرفته می شود، چون تأثیر همسال به همسال بیشتر است و خوبتر است. نخست می گفتید که چرا در شرایط امروز مسئله خودشناسی و وطن دوستی شهروندان مخصوصا نورسان و جوانان مهم گردیده است؟ در زمان پرتضاد معاصر که پر از تهدید و خطرهای گروه‌های مختلف است، امروز هر یک ما را می باید که با دل و نیت پاک، عزم و اراده قوی و رستمانه همچون یک مشت مستحکم از یک گریبان سر برآریم و در بر پیشوای معظم ملت بهر درخشانی کشور عزیزمان، پایداری صلح و ثبات، امنیت سرتاسری کشور و پایداری استقلالیت دولتی سهم ارزنده خویش را گذاریم. واقعا امروز هر یک ما را می باید، هر یک نسل جوان امروزه را می باید که وطن خود را دوست دارد، ارزش های ملی را احترام نماید و باید زبان، فرهنگ و ارزش های ملی نیاگانمان که تا به امروز با جانفدایی های فرزندان فرزانه ملت به ما میراث گذاشته شده است، ما باید آنها را احترام نماییم و در زمان پرتضاد معاصر از هر وقت بیشتر و بیشتر باید زیرک و هوشیار باشیم، زیرکی سیاسی را از دست ندهیم و ارزش های ملی ما را از همه گونه خوف و خطرهای زمان معاصر حفظ نماییم. بله، در باب زیرکی سیاسی گفته، زیرکی سیاسی در زمینه خالی با وجود نمی آید. یعنی وسیله که برای بیدار نمودن، تشکل دادن زیرکی سیاسی جوانان مساعدت میکند، این اولین درجه هویت بلند ملی است که این هم از شناخت واقعی تاریخ، تمدن، ارزش‌های ملی سرچشمه میگیرد. از همین نقطه نظر میگفتید که به خاطر آنه که در این همه گیرودارهای پرپیچ‌تاب تهدیدهای جهانی شوی جوانان را از آسیب پذیری حفظ نماییم و در برابر آن جوانان را در روحیه بلند وطن دوستی، خویشتن شناسی تربیت نماییم، چی کار باید کرد؟ از جوانان چی طلب کرده می شود پیش از همه؟ سنه 24 دکبر سال 2022 اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با قانون جمهوری تاجیکستان درباره تربیت وطن دوستی شهروندان امضا گذاشتند. قانون مذکور تربیت وطن دوستی شهروندان، خدمت صافدلانه و صادقانه وطن، افتخار از نیاگان و حمایت ارزش‌های ملی و اینچنین
خدمت صادقانه و صافدلانه و سهم نظررس خویش را بهر نیکو احوالی کشور تهیه و قبول گردیده است و قانون مذکور تربیت نه تنها نورسان و جوانان را بلکه کل شهروندان را در نظر داشته شده است که نوابسته از کسب و کار گوناگون منصب و وظیفه روانه گردیده است. پیشوای معظم ملت در چنین وضعیتی بسیار هم مشکل در یک اثرهای گران ارزش خود افقهای استقلال چنین تاکید نموده است که وطن دوستی جوانان در زمان حاضر در زمان حاضره باید خاص باشد، یعنی وطن دوست باشند، با علم آموزی دانش اندازی مشغول شوند، تاریخ گذشته خود را دانند، خودشناس و خودآگاه باشند و ببینید که پیشوای معظم ملت بهر باز هم سیقل دادن دانش جوانان، نسل نورس و جوان، یعنی برای دریافت استعدادهای جوان با مکافات‌های کلان پولی تشکیل و برگزار نمودن آزمون‌های جمهوریوی فروغ صبح دانایی کتاب از تاجیکستان وطنی عزیز من، علم فروغ معرفت و به هر یک خاندان تقدیم نمودن اثر گران ارزش تاجیکانی بابا جان غفورов این از غمخوری‌های دولت و حکومت نسبت کل شهروندان جمهوری تاجیکستان درک می‌دهد. هر یک شهروند از تربیت نسل نورس را از باغچه شروع نمایند که با ابتکار کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان که برای عملی گردانیدن قانون جمهوری تاجیکستان درباره تربیت وطن دوستی شهروندان نقشه چاره‌بینی های سمت وطن دوستی از باغچه شروع نمودن، یعنی چاره‌بینی ها و صحبت و ملاقات ها با جلب وسیع سربازان و افسران از باغچه، از قسم های حربی، از مؤسسه های میانه و عالی کسبی شروع نموده صحبت و واخوری ها در این سمت و بهر در عمل تطبیق نمودن قانون مذکور گذرانیده شد و ما نیز امیدوار هستیم که امروز اینقدر غمخوری، اینقدر دستگیری و همیشگی که از جانب دولت و حکومت و از جانب پیشوای غمخوارمون ما جوانان دوران صاحب استقلال از یک گریبان سر براریم، دانش آموزیم با عزم و اراده، با دانش خود، با زباندانی خود و آن همان باوری و غمخوری که در هر یک ملاقات و واخوری هایشان به ما جوانان تکیه می نمایند در کار و پیکار خود بهر آینده درخشان تاجیکستانی عزیز خدمت صادقانه و صافدلانه نماییم. وطن دوستی مسئولیت است، مسئولیت شهروندی است، رسالت وطنداری است و این رسالت و این مسئولیت را چون شما پیوسته با جوانان کار میکنید تا کجا جوانان میهن درک می نمایند همین احساس وطن دوستی را در رفتارشون، در مناسبتشون، در کردارشون تا کجا شما مشاهده میکنید و چرا امروز مسئله وطن دوستی شهروندان خیلی مهم گردیده است. در جامعه امروزه ما خود میبینیم که تربیت کردن این کاری سهل و آسان نیست، یعنی که اون سرچشمه میگیرد از والدین، از آموزگار، از قشر جامعه سرچشمه میگیرد. تربیت این مهربانی، آموزش، ادب آموختن به حساب می رود، یعنی که نه هر یک نفر تربیتگر شده می تواند. می توانیم در اینجا آموزگار اصیل را تربیتگر واقعی حسابیم، چون که آموزگار از باغچه و بعد از باغچه به مکتب میانه و از مکتب میانه به مکتب عالی می تواند شخص را دانشمند و آبرومند نماید. در خطر آموزگار هست نهادی که بر تربیت نسل نورس، بر تربیت شهروند مشغول است، این عائله هست. یعنی که عائله هم یک یچه‌ای که می باشد که درباره تربیت شهروند سهم اساسی را میگذارد. ما خود میبینیم که وقتی که ما آموزگار با پدر و مادر و پدر و مادر با آموزگار توکل میکنند، در اینجا شهروند یعنی که همون کودک به ویه رسیده ایستاده است، میتواند که همون کودک از تربیت دور ماند. یعنی که از تربیت که دور ماند میتواند که در جامعه یک داغ گذارد، یعنی که با کارهای بد دست زند. در اینجا هر یک
тарбиятгар яъне ки воқиф бошад огоҳ бошад ки вазифаи ӯ аз гаҳвора шурӯъ мешавад. яъне ки ҳар як падару модар аз гаҳвора фарзанди худро дар рӯҳияи ватандӯстӣ тарбия намояд ва метавонад кӯдак дар оянда ватандӯст бошад ва барои ватани азизи хеш яъне тоҷикистони азизамон саҳми беназири худашонро гузоранд. пас дар ин ҷо аз ҳар як падару модар аз ҳар як омӯзгор даъват ба амал меорем ки ҳама дар якҷоягӣ камари ҳиммат бандем тавонем ки фарзандонро дар рӯҳияи ватандӯстӣ тарбия кунем ки онҳо тавонанд ки дар оянда барои тоҷикистони азизамон саҳми беназири худашонро гузоранд. тарбияи ватандӯстии шаҳрвандон яке аз бахшҳои муҳими тарбия ба ҳисоб меравад дар ҷумҳурии соҳиби истиқлоли мо ва аллакай як бахши асосӣ аст. дар робита ба ин дар моддаи 43 конститутсияи ҷумҳурии тоҷикистон низ таъкид шудааст. ҳифзи ватан, ҳимояи манфиати давлат, таҳкими истиқлолият, амният ва иқтидори мудофиаи он вазифаи муқаддаси ҳар як шаҳрванд аст. албатта ки имрӯз дар робита ба ин мо кормандони соҳаи кор бо ҷавонона варзиш ва чиқеле ки қайд карданд ҳам самти мактабу маориф ва ҳам оила як се ячейкаи асосӣ аст ки барои пешбурди соҳаи тарбияи ватандӯстии шаҳрвандон масъул ҳастем ва албатта имрӯз мо тариқи чорабиниҳои баргузор гардида тариқи мулоқотҳову вохӯриҳои доир гардида дар миёни мардум баҳри баланд бардоштани ҳамин тарбияи ватандӯстии шаҳрвандон пайваста чорабиниҳо баргузор карда истодаем ва албатта ки қонуни мазкур қонуне ки чиқеле болотар қайд карданд расо 24 декабри соли 2022 аз ҷониби пешвои муаззами миллат ба имзо расид. қонун аз 5 боб ва 21 модда иборат аст ва дар моддаи 5 қонуни мазкур таъкид шудааст ки мақомоти давлатӣ ва мақомоти дигаре ки соҳаи тарбияи ватандӯстии шаҳрвандонро амалӣ мекунад, коллективҳои меҳнатӣ, эҷодӣ, илмӣ, ташкилотҳои сиёсӣ ва ташкилотҳои ҳизбҳои сиёсӣ ва шаҳрвандони бурун аз марз иқомат дошта дар умум тамоми категорияи нафарон имрӯз вобаста ҳастанд ки дар амалишавии қонуни мазкур саҳмгузор бошанд. албатта паҳлӯи дигари қонуни мазкур ин тарбияи ҳарбии ватандӯстии шаҳрвандон аст ки мо пайваста дар ин самт кор мекунем ва ҳамаи мо имрӯз бозам бояд бештару бештар дар самти пешбурди тарбияи ватандӯстии шаҳрвандон албатта кору фаъолият кунем ва имрӯзҳо низ мо мебинем ки аллакай ҳисси ватандӯстии шаҳрвандон, ҳисси ватандӯстии ҷавонон хеле боло рафтааст ва ҳамасола ки дар ҷумҳурии тоҷикистон аз ҷониби пешвои муаззами миллат 2 маротиба фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи рухсат додани хизматчиёни ҳарбие ки хизмати ҳарбиро адо намуданд ва даъвати ҷавонон низ сини даъвати ба сафи қувваи мусаллаҳаи ҷумҳурии тоҷикистон баргузор мешавад. имсол низ мо мушоҳида кардем аллакай ки дар қариб қисмати зиёди шаҳру вилоятҳои ҷумҳурии тоҷикистон дар рӯзи якуми даъвати ҳарбӣ нақшаи даъват 100% иҷро шуд. тавре ки роҳбари давлат мегӯянд мо ватандӯстиро бо забон не балки бо амаламон бо рафторамон бо муносибатамон исбот намоем ки мо ватандӯст ҳастем. ватандӯстӣ дар амали ҳар яки мо мушоҳида мешавад. агар мо дар ҷои корамон содиқона кор кунем ба хотири пешрафти ватану миллат мо ватандӯст ҳастем. агар мо барои тозаву озода нигоҳ доштани муҳити атрофамон худро масъул донем мо ватандӯст ҳастем. яъне ватандӯстӣ дар ҳар қадами мо, дар ҳар амали мо, дар ҳар гӯем ҳаракати мо мушоҳида мешавад. вале мутаассифона шояд аз ҳисоби ноогоҳӣ бошад баъзан аз ҷониби наврасон ва ҷавонон баъзан мушоҳида мешавад ки хуб дар ҷойҳои ҷамъиятӣ дар ҷойҳое ки барои сайру гашти мардум аст ва бояд ҳамеша тозаву озода бошад партоб мепартоянд, табиатро ифлос мекунанд ва инро дарк намекунанд ки яъне агар мо ватандӯст бошем бояд ин амала анҷом надиҳем. аз нигоҳи шумо чаро чунин аст? ё худи наврасону ҷавонон
این رو درک نمیکنند که همین عمل ما یک نوع گویم خب عمل ناشایسته در راه ارجگذاری به ارزش‌های ملی و وطندوستی است. یا از این حساب است یا از حساب ندانسته و بی‌پروایانه این عمل انجام دادن است. شما این رو چگونه ارزیابی میکنید؟ چون میان جوانان هستید. وطندوستی این حسیات است نسبت به وطن که در دل و جان هر یک نفر نهفته است و فواره زده به بیرون میبراید. بخصوص در نزد بخش‌های کار با جوانان محفل‌های گوناگونی عملکننده داریم که میتواند با طریق کارهای فرماندهی با طریق برگزاری عکسی اوقات ما میتوانیم که جوانان را مثال از همین کردارهایی که شما از قید کردید برگردانیم و طریق آن عمل‌های خیری که مثال والنتیران ما برای جمع‌آوری پرتو که به خاطر نشانیدن درختان به خاطر تازگی آزادگی پایتخت عزیزمان میکنند، امروز طریق صحیفه‌های اجتماعی طریق شبکه‌های تلویزیونی این گونه چیزا پخش می‌شود و البته اون نفرانی که در این سمت کمک نمی‌کنند میتواند که برای آنها هم یک تکان شود و آنها نیز در همین روحیه وطن دوستی و خویشتن شناسی در روحیه کارهای آبادانی و سازندگی و بنیادکاری بروند. ما کوشش کردیم که از گاهواره، از باغچه، از مکتب، از مؤسسه‌های عالی فرزندان را تربیت کنیم، وطن دوست کنیم که این تاجیکستانی ما و شما هست. یعنی که تاجیکستان سرزمینی هست، وطنی هست که ما در آن به وایه میرسیم. ما را مادر به دنیای هستی یعنی که به دنیا می آورد، ما در کنار گرمی وطن به وایه میرسیم. یعنی که ما در قطار مادر چطوری هست مادر وطن، در قطار مادر ما وطنمون رو نیز باید دوست داریم، احترام کنیم، با قدر و منزلت تنجی و امنی دولت خود وطن خود باید که برسیم. هر پدر و مادر پیش از همه با رفتار خودش میتواند فرزند رو تربیت نماید. یعنی اگر پدر و مادر در محیط خانواده در نزد سفره در نزد دسترخوان وقتی میشیند و از وطن دوستی سخن میگوید، بدون شک کودکی که حالا تفکرش به کلی تشکل نیافته است این احساس رو وقتی از خردی درک میکند برای خیلی آسان است همین تشویق کردن فرزند به خواندن کتاب تاجیکان وسیله بزرگی تربیت نورسان و جوانان در راه وطن دوستی است. این پیش از همه طوری که گفتیم از رفتار پدر و مادر وابسته است. اگر پدر و مادر در نزد فرزند خردش یک بار کتاب تاجیکان گرفته مطالعه کند، هر یک نورس تفکر تقلیدکاری دارد، خود به خود میگیرد همین کتاب مطالعه میکند. از همین نقطه نظر است که ببینید شاعر میگوید نه این گفتم نه آن گفتم، نه جان گفتم نه تن گفتم، وطن گفتم وطن گفتم. مبادا که پشیمان گردم از آن که سخن گفتم، پشیمان نیستم هرگز سخن چون از وطن گفتم. کسی که از وطن سخن میگوید بدون شک رستگار است. کسی که در راه وطن دوستی نورسان و جوانان را تربیت میکند بدون شک سربلند است. پس به خاطر موفق شدن در همین راه چیکار باید کرد؟ اگر هر یک پدر و مادر در نزد خود مسئولیت داشته باشد، مقصد گذارد و فرزند خود را از خردی در راه وطن دوستی تربیت نماید و به گفته شما هر یک جوان، هر یک نسل نورس تا آخر تا ابد وطن دوست باقی میماند. و یکی از سمت‌های وطن دوستی یعنی این خدمت صادقانه و صافدلانه در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان در دلخواه سمت‌ها کار و فعالیت نمودند، کمی هم باشد سهم نظررسی خود را در پیشرفت وطن عزیز خود گذاشتند. این از وطن دوستی و مسئولیت شناسی و خودآگاهی و خودشناسی هر یک شهروند دلالت می‌دهد و در آن حالت ما می‌توانیم موفق باشیم که در آینده جوانان ما همچون وطن دوستانی اصیل پرچم جمهوری تاجیکستان را و معرفگر دولت و ملت خود باشد. و کم نیستند امروز جوانان ما که تاجیکستان عزیز را در عرصه بین المللی پرچمشان را بالا برداشته ایستادند، معرفی کرده ایستادند در عرصه بین المللی که
он ҳама аз ватандӯстии ҷавонон дарак медиҳад. агар мо як сангро аз сари роҳ гирифта дар як тараф гузорем, ин аз ватандӯстии мо дарак медиҳад. пас мо бояд ба ҳар як амали неки худ, амали хуби худ ба насли наврас нишон диҳем ки онҳо низ чунин тарбия ёбанд, чунин ватандӯст бошанд, ҳар як ба қадри ҳар як хору гулу сангу буттаи тоҷикистони азизи худ расанд. ҳар куҷо фахрам, тоҷикзодам, соҳиби ин миллати озодам. ман намегӯям ватан бар ман чӣ дод, пурсам аз худ бар ватан чӣ додам. ба тавре ки шумо ҳам гуфтед, яъне танҳо ифтихор кардан бо гузашта ин кифоят намекунад. то чанд ту бо гузаштагон менозӣ, бо рӯдакиву ба саъдии шерозӣ. вақт аст сари минбари озоди сухан, саъдии дигар ҳофизи дигар созӣ. мо меросбарони воқеии аҷдодони худ вақте худро мегӯем, пас бояд ин дар донишамон, дар рафторамон, дар кирдорамон, дар муносибатамон, дар ватандориамон мушоҳида шавад. хуб, аз нигоҳи шумо чӣ кор бояд кард ба хотири баланд бардоштани эҳсоси ватандӯстии шаҳрвандон? асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҳар як сафарҳои дохилие мекунанд, сафарҳои хориҷие ки мекунанд, бо аҳли ҷамоатчигӣ, хоса ба ҷавонон мулоқот доир мекунанд. пайваста таъкид менамоянд ки ҷавонони мо ояндаи давлату миллат ҳастанд. яъне ки онҳо хонанд, илм омӯзанд, касб омӯзанд ки тавонанд тоҷикистони азизро дар арсаи байналмилалӣ яъне ки муаррифӣ созанд. яъне ки бо донишу маҳорати худашон метавонанд ки муаррифигари давлату миллат дар арсаи ҷаҳонӣ бошанд. бояд мо ҳамеша кӯшиш ба харҷ диҳем ки озмунҳои ҷумҳуриявӣ яъне ки пеши кор омадааст, ҳар як ҷавони мо, ҳар як сокини мо яъне ки мехонад, илм меомӯзад, ҳунар меомӯзад, яъне ки дар озмунҳо иштирок мекунанд, бинед ки бевосита аз ҷониби роҳбарияти олии кишвар яъне ки пешвои маҳбуби миллат, яъне бо диплом қадрдонӣ карда мешавад, бо маблағи пулӣ низ қадрдонӣ карда мешавад. барои ояндаи фарзандамон онҳоро тарбия кунем ки яъне ки китобдӯст бошанд. яъне ки китобдӯст рӯ ба китоб оранд фарзандони мо, метавонем ки онҳо ба дили пур гуфта метавонем ки онҳо аллакай ватандӯст ҳастанд. яъне ки ватан не ки чӣ таре ки гуфта гузаштем ки моро ба воя мерасонад, ин аз мову шумо яъне ки аз насли ҳамин кишвари азизамон Тоҷикистон мебошад. мо ҳамеша кӯшиш ба харҷ диҳем ки Тоҷикистони азизро дар арсаи байналмилалӣ муаррифӣ созем. Тоҷикистони азизро яъне ки дӯст дорем, ҳимоя кунем. яъне ки ин қарзи шаҳрвандии ҳар як шаҳрванди ҷумҳурии Тоҷикистон ба ҳисоб меравад. бале, яке аз заминаҳои асосии ташаккулёбии зиракии сиёсӣ дар ниҳоди ҷавононам ин аз дониши онҳо аст, аз мутолиаи онҳо аст. ҳар қадар ки наврасону ҷавонон бо дониш, бо маърифат мусаллаҳ мешаванд, онҳо дар муқобили равандҳои бисёр нобаҳамвори замони муосир истодагарӣ карда метавонанд. ва на танҳо истодагарӣ карда метавонанд, балки посухҳои нишонрас дода метавонанд ба онҳое ки нотавонбин ҳастанд. аз ин рӯ заминаи нахустин бозам ҳамон дониш аст, ҳамон маърифат аст. бо ибтикори пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷумҳурӣ ба хотири донишомӯзии хонандагону донишҷӯён квотаи президентӣ ва инчунин стипендияи президентӣ амал мекунад ки ҳар як ҷавон имрӯз метавонад дар озмунҳои гуногун иштирок кунад ва соҳиби барандаи номи стипендияи президентӣ шавад. ва ҳамчунин имрӯз барои ҷавонон мо мушоҳида мекунем ки квотаи президентӣ амал мекунад барои ҷавонони дурдаст ва теъдоди қариб 7000 донишҷӯён имрӯз дар муассисаҳои таҳсилоти олӣ тибқи квотаи президенти ҷумҳурии Тоҷикистон таҳсил мекунанд ки ин ҳам бошад яке аз имкониятҳо барои ҷавонони мо аст. ва ҳамчунин барои ҷавонон дар хориҷи кишвар таҳсил намудан низ мо стипендияҳои байналмилалӣ аст ки имрӯз ҷавонони мо дар ҳудуди берун аз ҷумҳур таҳсил мекунанд дар муассисаҳои таҳсилоти олӣ.
و تعداد این قریب 41,000 دانشجویان میرسد. همچنین امروز برای جوانان، برای عالمان و محققان جوان نیز جایزه به نام اسماعیل سامانی عمل میکند که همه ساله چند نفر از عالمان جوان صاحب این گونه جایزه میشوند و باز هم در همین روند نیز ما گفته میتوانیم که در سمت ورزش آماده نمودن مثال جوانان و نورسان در جمهوری ما امروز میدانچه‌های زمانوی و معاصر زمانوی ساخته باید داده شده است که جوان میتوانند با ورزش مشغول شوند که این هم یک وسیله برگرداندن جوانان از کردارهای بد است و همچنین برای جوانان امروز در شهر دوشنبه باغ‌های فرهنگی و فراغتی با یک طرح نوی زمانوی ساخته باید داده شده است که هر یک جوان امروز امکان دارد که بعد درس است یا که در حالت‌هایی که مثال وای هستند آزاد هستند میتوان رفته در یک گوشه مثال همان باغ‌های فرهنگی فراغتی با کتابخوانی با برگزاری محفل‌های گوناگون با صحبت و ملاقات‌های دوستانه اشتراک کنند و باز هم همان ذهنیت کسبی خود را و سمت دانش اندوزی خودشان بالا بردارند. باعث افتخار است که در ظرف سالهای صاحب استقلالی ورزشگران تاجیک در مسابقه های سطح بین المللی اشتراک نموده پرچم تاجیکستان عزیز را بلند می‌بردارند. در آزمون های سطح بین المللی فعالیت دوچند از جانب نورسان و جوانان ما مشاهده می شود که این نشانه بزرگی وطن دوستی و وطنداری است و این افتخار برانگیز است که جوانان میهن در این سمت فعال گردیده ایستادند سال به سال روز از روز. هر یک فرد جامعه باید همیشه تنجی و امانی رو صلح و ثبات کامل رو یعنی که استقلالیت رو همیشه چون گوهره که چشم احترام کنن حفظ نمایند یعنی که همین تنجی و امانی صلح و ثبات استقلالیت کامل هست که تاجیکستان عزیز رو در عرصه بین المللی همچون یک کشور تشبثکار میشناسند. صاحب استقلالی نعمتی گران ارزش است. امروز بسیاری از ملت‌های در جهان هستند که استقلالیت ندارند، دولت ندارند. ما که صاحب دولت هستیم پس میباید این صاحب دولتی استقلالیت خود را و پیش از همه صلح و ثبات را در سرزمین اجدادیمان تاجیکستان عزیز گرامی داریم، مقدس داریم و با تمام توان و نیرو آن را حفظ نماییم. و شما تشکر برای اشتراکتان در برنامه، برای تحلیل همه جانبه موضوع، ابراز اندیشه های سازنده، سودمند و سری وقتی. بار دیگر خوش آمدید به استودیوی تلویزیونی تاجیکستان. بیننده های عزتمند، در فرجام برنامه می باید ذکر کرد که واقعا در شرایط امروزی شدت گرفتن تهدیدها در سطح منطقه و جهان خودشناسی و وطن دوستی همچون زیره است که جوانان ما را از آسیب پذیری حفظ می نماید و در راه پایداری دولت رشد و پیشرفت تاجیکستان عزیز سهم می‌گذارد. اینجاست انجام برنامه های دیگری تلویزیون تاجیکستان ادامه دارد. خیر.